ته اڄ ڄامشوري مان يار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ڪي دوست دلي دلدار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ڇڏي ڳوٺ اباڻو آيا ها تن خوب لکيو ۽ خوب پڙهيو ويا پرديسين جا پيار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ويو هل مچي ويو ورسٽيء ۾ ڪا پهتي آ سينگارن سان ويا سجنيء جا سينگار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ڪا بيوس ماء بڻي آهي ڀوتار جي ڀاء حويليء ۾ ان جيجل جا جو ٻار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا اڄ سورهن سالن جي نينگر آ شعر ٻڌي ٿي ناچ ڪري پيا ان جي اکين مان نار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا اڄ مسجد اندر مومن تي ڪنهن خودڪش آهي حملو ڪيو پيا مسجد جا مينار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا طوفان گهليو اهڙو غم دل پئي ڌوڙ اڏامي ڌماڪي سان ويا عهد جيڏا هالار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا مهرباني. اچ ڏيانء مٺيون رخسارن تي ڪجهه هن پاسي ڪجهه هن پاسي. اچ ڏيانء مٺيون رخسارن تي، ڪجهه هن پاسي، ڪجهه هن پاسي، ڪر اوري اٿڙن پيارن تي، ڪجهه هن پاسي، ڪجهه هن پاسي، اڄ تنهنجي اچڻ جو چرچو آ، کڻي گلڙن ۾ اٿ ورکا ڪئي، گڏ عاشق ٿيا ڏڳ چارن تي، ڪجهه هن پاسي، ڪجهه هن پاسي. اڄ سچ پڇو ته منهنجي لاء عيد جو منظر آ. الله سائين سڀني کي عيد الاضحيٰ جون اڳواٽ مبارڪون هجن. اسان جي سنڌ جو وڏو نالو، تمام وڏو شاعر، پني عاقل جو رهواسي سائين روشن منگي صاحب الله وسي ٿو تو ۾ خود خدا وسي ٿو تو ۾ تون پنهنجو مٽو آ پاڻ ڀائو پاڻ کي سڃاڻ ادا پاڻ کي سڃاڻ سائين روشن منگي اڄ جني شريف ۾ اسان جي سنڌ جي ارڏي شاعر مزاحمتي شاعر قومي شاعر عوامي شاعر ۽ اسان جي پرائمري جي ڊي اي سائين سڪندر علي ڀٽو صاحب جي اڱڻ تي ويٺا آهيون سائين کي دل جي تڪليف ٿي سائين روشن منگي به سائين کان عيادت ڪرڻ آيو آ اسان به عيادت ڪرڻ آيا آهيون منهنجي پهرين ملاقات سائين روشن منگي سان آهي ۽ سائين ته اسان جو محسن آ اڄ جي نه پر سالن جي آهي ۽ سڪ سلامت رهي اسان هڪ ڀيرو سائين روشن منگي صاحب جا وڏا ٿورائتا ۽ سائين سڪندر علي جا ٿورائتا بس اها ڌڻي در دعا آهي ته سائين لکندو رهي الله سائين کي سائين کي وڏي حياتي ڏيندو سائين اسان جو سرمايو آهي جيڪي سدائين سنڌ جا گيت لکندا جيئي سنڌ سدا جيئي بند ڪر بابا. دلدار وڏي شيء آ ها پيار وڏي شيء آ دلدار وڏي شيء آ ها پيار وڏي شيء آ ماڻهو ته مٽيء جو آ پر ڪردار وڏي شيء آ اڄ اسان جنهن جي اڱڻ تي ويٺا آهيون اسان جي سنڌ جو ارڏو شاعر سائين سڪندر علي ڀٽو صاحب منهنجي سامهون ويٺو آهي. اڄ اسان سائين سڪندر جي اڱڻ ۽ اوطاق تي ويٺا آهيون. سائين کي تڪليف به آهي پر پوء اسان ٽي شاعر گڏيا آهيون. ڪجهه سائين کان ٻڌون ته ڪجهه سائين کي ٻڌايون. اسان هٿ ادب جا ٻڌي سائين سڪندر علي ڀٽي صاحب کي چونداسين ته ڪجهه پنهنجي شاعري ٻڌائين. سائين سڪندر علي ڀٽو صاحب. تون سنڌي آن، تون سنڌي آن، ڪري ڳاٽ اوچو، تون سنڌي سڏاء. واھ. تون سنڌي آن، تون سنڌي آن، ڪري ڳاٽ اوچو، تون سنڌي سڏاء. بي واهرن جي ڪر واهر اچي، ڌاريا هن ڌرتي تان لڏاء. غازي غير نه ٿيندا، پنهنجا ڪڏهن هڻي نعرو پنهنجي سنڌ بچاء. جيئي سنڌ، جيئي لطيف. سڄڻن جيئن ته توهان جون مهربانيون روشن صاحب اسان جو هڪ سرمايو محبتي محبوب ۽ اسان هن کي ائين سمجهو ته هر روپ هر رنگ ۾ تبديليون ڪندي ڪندي اسان جي پاسو معنيٰ هن کي اسان محبوب بڻايوسي ان سان گڏ عشق به سائين سان ۽ سائنس جي ائين سمجهو ته سرپرستي سائين جي محبت سائين جي جيڪا تعلقات واسطن سان اسان گهڻو ڪجهه سکيو ۽ پرايوسي سائين هڪ دوست ته پنهنجي جاء تي آهي پر مان سمجهندو آهيان ته منهنجو هڪ وڏو ڀاء وڏي ڀاء جي حيثيت هوندي آهي ڏک سک ۾ جيڪي شيئر ڳالهيون دنيا سان نه ڪري سگهندا آهيون هن ماڻهو سان اسان ڪندا آهيون سو ان جي حوالي سان اسانجو غني غمدل تمام سٺو شاعر ليکڪ اديب ۽ سٺو دوستن ۾ اسانجو شمار ٿئي ٿو آهي ته سلهاڙيل تعليم کاتي سان پر ليڪن اسان جا اهي ويشا، اهي تعلقات، اهي واسطا، اهي ائين سمجهو ته ائين جڙيل آهن ته صدين کان اسان پراڻا دوست آهيون. سائين جو به جيڪو آهي سو دوست عزيز آيو آهي اهو به اسان جو محسن آهي. انهن جي لاء گهڻي شاعري جي ڪري نه پيو ٻڌايان صرف ٻه ٽن لفظن ۾ پورو ڪيان ڪم کي. صرف توهان جي ئي سسٽم هتي توهان جي ئي جيڪا نه آهي. ڏنو ئي قرب ايڏو، ڏنو ئي قرب ايڏو، ڇڏي ئي دل ته ٺاري. ڏنو ئي قرب ايڏو، ڇڏي ئي دل ته ٺاري. سدا ساهه سڪندر ڀٽي جو پيو ساري. واه واه واه. سڪايل جي اوتاري وري ڪڏهن ايندو الائي قرب. واه واه واه. اسان جو پرين پيارو محترم اسان جو پرين پيارو محترم جنهن جو ڏاڍو ڪجهه اسان ذڪر ڪيوسين ته هن محفل ۾ اسان جي ان سان فرسٽ ملاقات ٿي آهي ۽ تمام هڪڙو بهترين سنڌ جو وڏو نالو ليکڪ اديب شاعر محترم اسان جو عزيز غني غمدل صاحب مان سائين کي عرض ڪندم ته هو پنهنجا اشعار ۽ پنهنجي شاعري مون ڪجهه نقطا اسان دوستن جي آڏو پيش ڪن. سائين غني غمدل صاحب. مھرباني سائين جتي سائين روشن هجي سائين سڪندر هجي اتي اسان ڪجهه به ناهيون پر پوء جهڙو حال آهي سائين هڪڙو منهنجو پراڻو غزل آ جي سائين. ته اڄ ڄام شوري مان يار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا. واه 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 واه. اڄ ڄام شوري مان يار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ڪي دوست دلير دلدار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا. ڇڏي ڳوٺ اباڻو آيا ها تڏ خوب لکيو ۽ خوب پڙهيو پيا پرديسين جا پيار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ويو هل مچي يوورسٽيء ۾ پا ڪا پوتي يا سينگارن سان ويو هل مچي يوورسٽيء ۾ ڪا پوتي يا سينگارن سان ويا سجنيء جا سينگار ٽٽي ڪي ڪاڏي ويا ڪي ڪاڏي ويا ڪا بي رس ماء بڻي آهي ڪا.